السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب، جیندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں سلیم رازش صاحب دا۔ سئیں لکھدن کہ اساں رل ڳئے تیز طوفانیں وچ، ساݙے بھوئیں تے یار نشاں کائنی، ساݙا ناں کائنی۔ کہیں کجھ آکھے ہیں سہہ ویندے، ساݙے منہ تے یار زباں کائنی، ساݙا ناں کائنی۔ اتھاں تیݙے کول وی ہیں کائنا، اتھاں اپݨے کول اساں کائنی، ساݙا ناں کائنی۔ اساں گم ہیں رازش دنیا تے، تیݙے چرچے یار کتھاں کائنی، ساݙا ناں کائنی۔ اے فرمائش کیتی ہے ساکوں محمد علی جامپور توں۔ محمد علی، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔